Accepto fatto. Je le veux, sois purifié. Sur l'herbe des bénévoles pour nos saints. Echouati, Béhad Ahad Moubarak, Ahad Sam, Béhad Tariq, Nihna Mishin Fiya, من أجل تقديس ذاتنا وتقديس حياتنا بهالصوم المبارك ربنا بيوضع أمامنا هالإنجيل يلي هو أعجوبة يسوع عملها مع أبرص وشفاه من هالمرض يلي كان بهداك الوقت مميت ومعدي. أولا إخوتي كلمة صغيرة عن البرص للاخر. هيدي مرض اخوتي بيطال الانسان بجلده باعصابه كلها اللي هي سطحيه على جلده. هيدا المرض كثير مؤلم بحياه الانسان، بيقلب الانسان، بفكك الانسان تدريجيا، بشله تدريجيا، واكثر من هيك بشوهه بفرسه. يعني بتتخيلوا قديش هالمرض هو صعب جدا بحياة الإنسان. يسوع وقت اللي إجا عند الأبرص، الأبرص ما قال له شفيني، شو قال له؟ طهرني. هالكلمة مهمة وارتكازها مهم بهذا الإنجيل. بيغيفي موا، بيغيفي موا، طهرني. ما قال له شفيني. التطهير مهم جدا، ليه؟ لانه كان كل انسان عايش برص او عنده مرض مريض بالبرص بحياته كان يكون منفي كليا عن الشعب اليهودي المؤمن، وكان يكون معتبر يعتبروه اليهود مدنس وانسان خارج عن الايمان. كانوا يبعثوا لبعيد ما حدا يقرب عليه ولا حدا يلمسه لانه بيتدنس مثله. هيدا بالسفر الاحبار لليفيتيك، ليفيتيك لليفيتيك الاصيح السفر. وهيدي الفكره المهمه قديش كانوا اللي يعيشوا هالمرض البرص يعيشوا اضطهاد وتحنيش واوجاع فوق كل وجعهم، يعيشوا جروحات تنكر الانسان لانه بهالمنفى بعيد عن جو الدين، جو العيلة، جو الحياة الاجتماعية. قديش عم تتخيلوا كيف كانوا منفيين هالناس ومعذبين بمرضهم، بإنسانيتهم، بروحهم، بعقلهم، بكل شيء. عم بعيشوا آلام كثير منفية. مشان هيك اخوتي يسوع إجا قالوا له عم يتركوك الناس هون هون وكثير بدهم اياك هون وهون. يسوع ما راح هون وهون، مطرح ما بدهم اياك الناس كثير، راح مطرح ما هن الناس منفيين، متألمين بمرض بشع، بمرض الخطيه يمكن، بمرض التهميش، بمرض السخريه من هالناس وعدم الاهتمام فيهم. هيدا هو اخوتي اساس مرض البرص اليوم. كلنا فينا نوع من هالبرص. يا ما في ناس منا اخوتي بيعيشوا هالبرص بحياتهم، بيعيشوا منفيين، مضطهدين، ما حدا بيطلع فيهم لانه يمكن بحياتهم عملوا خطيه. هيدول ناس مهمشين. يا ما في ناس اخوتي تذكاريه بتبرم بالهواء ما حدا بيطلع فيهم. ياما في ناس اخوتي كمان من جهه تانية عم بيعيشوا البرص بالخطيه، عم بيشوهوا صوره الله فيهم. هيدا الاساس. والتطهير اخوتي غايته يرجع يرجع صوره الله للانسان، جمال الله اللي اخذناه من بعد سر المعموديه. بتعرفوا انتو وقتها تعمدنا نحن باسم الاب والابن والروح القدس غطسنا بالماي ثلاث مرات وطلعنا منها، يعني متنا مع المسيح وقمنا مع المسيح ثلاث مرات. وايضا هالعدد الثلاثه بهو بالكتاب المقدس يعني انه التأليه والابديه، التأليه والابديه، صرنا نحن ابناء الله.
كل واحد منا صار ابن الله، ما فينا نكون احنا اولاد الله من غير طبيعه الله. اولاد الله من طبيعه الله صرنا الهه مثل الله، ونحن تالهنا بسر المعموديه. واليوم اخوتي بهالصوم المبارك مع هالاعجوب العظيم اللي عمله يسوع، نطلب منه يا رب انت شفينا، شفي حياتنا، طهرنا، رجعنا لهاللحظه الاولى اللي عشناها بعد سر المعموديه. هاللحظه اللي طلعنا فيها من مياه المعموديه، لحظه اللي صرنا فيها اجمل بشر في العالم. جمال الالوهه كان فينا، رجع الجمال الالوهه فينا، فنشهد لك ونصرخ ونعيط لكل الناس يا جماعه ما بعد عيشوا بمشاعر العالم، عيشوا بجمال الله، جمال الخير، جمال السلام والحب والرحمه. نحن اليوم بالصوم بدنا نطلب من الرب، يا رب انت اكيد بتريد ترجع جمالك كلنا، بترجيك رجع جمال قلبنا، جمال الحب والسلام لروحنا مثل ما طلعنا من جرن المعمودية أطهار. وربنا أكيد بيريد يطلب منا كلنا بالصوم فوت على كرسي الاعتراف، نولد من جديد، لأنه هو ناطرنا جوا، وهو مشي، هو مشيئته جوا بكرسي الاعتراف يملينا من رحمته، بيجددنا ويولدنا من جديد ناس أجمل بشرية بالكون، لأنه فينا جمال الألوهة. ما تتأخروا إخوتي، تشجعوا، رجعوا جمال الله لوجوهكم، نيالوا يلي بيقولوا له شايف الله فيك. هيدي دايما بقولها، بتمنيها تقولوا له إياها الناس، بقولها لكل إنسان، شوف الله بالإنسان. نيالكم إخوتي إذا بيقولوا لكم الناس شايف جمال الله فيك. هيدي أروع شيء بالكون. ربنا يباركنا جميعا. Un petit mot en français. Pardonnez-moi, je suis nul en français, mais je vais essayer de vous traduire un peu ce que j'ai expliqué. Premièrement, la lèpre, c'est une maladie qui dégrade la personne humaine progressivement et qui le rend infirme sévèrement. Et aussi, il le défigure. Cette maladie défigure la personne humaine d'une façon très grave. Et aussi, le lépreux en arabe, il n'a pas dit « guéris-moi », il a dit « purifie-moi ». Cette purification est une opération spirituelle avant qu'elle soit une opération corporelle. Et c'est une opération demandée par ce lépreux afin qu'il retrouve en lui cette image de Dieu. Cette image, parce que nous sommes toujours tous et toutes créés à cette image de Dieu, la plus belle image du monde entier, la beauté divine, que nous avons récupérée tout de suite après notre sacrement de baptême, parce que nous sommes été immergés dans l'eau trois fois, afin de mourir avec le Christ, et nous sommes ressortis de l'eau trois fois, afin de ressusciter avec lui. Nous sommes unis au Christ, une union divine, une union d'amour extraordinaire. Et cette union d'amour nous a donné un grand don de Dieu, c'est d'être les fils de Dieu dans ce monde. Les fils de Dieu, c'est-à-dire de même nature de Dieu. On ne peut pas être des fils de Dieu d'une autre nature. C'est ça le plus important. Nous avons reçu et récupéré cette beauté divine originelle que nous avons perdue par le péché. Et c'est très important, chers frères et sœurs, aujourd'hui, durant ce carême, et durant ce chemin vers notre divinisation, de renouveler notre image qui a été défigurée par le péché, et de demander à Dieu, tu peux, et tu es capable d'ici et maintenant de renouveler notre vie et de nous donner cette beauté originelle que nous avons perdue par notre péché, cette beauté de la miséricorde, la beauté de l'amour, la beauté de la paix. Et vraiment, bienheureux est celui et celle qu'un jour il va écouter de ses proches. Ah, je vois en toi la beauté de Dieu. C'est un instant très sublime dans la vie de la personne humaine. Et lorsqu'il va écouter, je vois en toi la beauté de l'amour divin. Je vois en toi la beauté de l'enfance de Dieu.
Voilà, ses enfants sont superbes. C'est leur maison ici. Et nous sommes les enfants de Dieu. Vraiment, priez et ayez le courage, chers frères et sœurs, de vivre la pénitence aujourd'hui, de vivre et d'aller au confessionnal. Parce que le Christ, là-bas, il a un grand désir de vous renouveler de nouveau et de vous donner, de vous accorder l'image de Dieu, la beauté de Dieu que vous avez perdue par le péché. N'hésitez pas, c'est le moment, c'est le temps fort de renouveler notre vie. Et c'est le moment ici et maintenant que le Christ veut que vous soyez et que nous soyons tous, moi le premier, que nous soyons en Dieu. Voilà, c'est la beauté de Dieu aujourd'hui qui va être incarnée en nous. Rendons grâce à Dieu et gloire à Dieu à jamais. Amen.